إلى حضرة روح نبينا وشفيعنا مصطفى محمد صلى الله عليه وسلم وعلى آله وصحبه أجمعين. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. بسم الله الرحمن الرحيم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم.
لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم لا إله إلا الله العظيم الحليم لا إله إلا الله رب العرش العظيم لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم لا إله إلا الله العظيم الحليم لا إله إلا الله رب العرش العظيم لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم لا إله إلا الله العظيم الحليم لا إله إلا الله رب العرش العظيم لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم لا إله إلا الله العظيم الحليم لا إله إلا الله رب العرش العظيم لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم لا إله إلا الله العظيم الحليم لا إله إلا الله رب العرش العظيم لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم لا إله إلا الله العظيم الحليم لا إله إلا الله رب العرش العظيم لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم لا إله إلا الله العظيم الحليم لا إله إلا الله رب العرش العظيم لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم لا إله إلا الله العظيم الحليم لا إله إلا الله رب العرش العظيم لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم لا إله إلا الله العظيم الحليم لا إله إلا الله رب العرش العظيم لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم إلهي أنت مقصودي ورضاك مطلوبي إلهي أنت مقصودي ورضاك مطلوبي إلهنا أنت مقصودنا ورضاك مطلوبنا بسم الله الرحمن الرحيم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد
وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. تقبل الله. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. الحمد لله الحمد لله الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافئ مزيدا. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد صلاة ترضيك وترضيه وترضى بها عنا يا أرحم الراحمين. അർഹമർറാഹിമീനായ ലോകരക്ഷിതാവായ രാജാതിരാജനായ മലിക്കുൽ മുലൂക്കായ കരുണക്കടലായ അല്ലാഹ്, ഞങ്ങളെ നീ സ്വീകരിക്കണേ റബ്ബേ. ഞങ്ങളുടെ പാപങ്ങളെല്ലാം പുറത്തു മാപ്പാക്കി തരണേ അല്ലാഹ്. ഞങ്ങളിൽ നിന്നും മരണപ്പെട്ടു ഖബറുകളിൽ കിടക്കുന്ന ഖബറാളികൾക്ക് പുറത്തു കൊടുക്കണേ അല്ലാഹ്. അവരെയും ഞങ്ങളെയും നീ സ്വർഗത്തിൽ ഒരുമിച്ച് കൂട്ടണേ റബ്ബേ. അവരുടെ ഖബറുകളെ വിശാലമാക്കണേ റഹ്മാനേ. അല്ലാഹുവേ റബ്ബേ, ഞങ്ങളുടെ ഈ മജ്ലിസിൽ പങ്കെടുത്തുകൊണ്ടിരിക്കുന്ന നൂറുകണക്കിന് ആളുകൾ, അല്ലാഹുവേ ലൈവില് പങ്കെടുക്കുന്നവർ, ശേഷം പങ്കെടുക്കുന്നവർ, അല്ലാ പടച്ച റബ്ബേ, ഓരോരുത്തരും പങ്കെടുക്കുന്നത് അവർക്ക് ഒരുപാട് ലക്ഷ്യങ്ങളുള്ളവരാണ് റബ്ബേ, ഒരുപാട് ആവശ്യങ്ങളുള്ളവരാണ് അല്ലാഹ്. ഞങ്ങളുടെ ഈ മജ്ലിസ് കൊണ്ട് പൂർത്തീകരിച്ചു കൊടുക്കണേ അല്ലാഹ്. നീ പൂർത്തീകരിക്കണേ റബ്ബേ. ഹലാലായ മുറാദുകളെ ഹസനാക്കണേ അല്ലാഹ്. വിഷമങ്ങള് പ്രയാസങ്ങളൊക്കെ മാറ്റണേ അല്ലാഹ്. ദുരിതങ്ങള് ക്ലേശങ്ങളൊക്കെ ദൂരീകരിക്കണേ അല്ലാഹ്. നിന്റെ അനുഗ്രഹങ്ങളുടെ വാതായനങ്ങൾ തുറന്നിട്ട് തരണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, എല്ലാവിധേനയുള്ള വിഷമങ്ങളും മാറ്റണേ അല്ലാഹ്. ഒരുപാട് ആളുകൾ ദുആ വസിയ്യത്തുകൾ അറിയിച്ചിട്ടുണ്ട്. അല്ലാഹുവേ, മക്കള് നന്നാവാൻ വേണ്ടിയിട്ട് അതുപോലെ തന്നെ പല വിധേനയുള്ള വിഷമങ്ങൾ അറിയിച്ചവരുണ്ട് റബ്ബേ. എല്ലാവർക്കും റഹ്മാനേ നീ ഖൈറും ബറക്കത്തും ഐശ്വര്യങ്ങളും നൽകണേ അല്ലാഹ്. മക്കളെ നന്നാക്കണേ അല്ലാഹ്. മക്കളെ വഴിപിഴപ്പിക്കല്ല റബ്ബേ. മക്കൾക്ക് ആവശ്യമായതെല്ലാം നൽകണേ അല്ലാഹ്. മക്കളെ സൽസ്വഭാവികളാക്കണേ അല്ലാഹ്. പഠനത്തിൽ പുരോഗതി നൽകണേ അല്ലാഹ്. ഞങ്ങളുടെ മക്കളെ വഴിപിഴപ്പിച്ച് കളയല്ല റബ്ബേ. ദുഷിച്ച കൂട്ടുകെട്ടുകളിൽ നിന്ന് രക്ഷപ്പെടുത്തണേ അല്ലാഹ്.
അല്ലാഹുവേ പടച്ച തമ്പുരാനെ, അവരെ കൊണ്ട് ആ മക്കളെ കൊണ്ട് മാതാപിതാക്കൾക്ക് സന്തോഷങ്ങൾ കിട്ടുന്ന മക്കളാക്കണേ അല്ലാ. ആ മക്കളുടെ പ്രവൃത്തി കണ്ടുകൊണ്ട് കൺകുളിർമയുള്ള പ്രവർത്തനങ്ങളാക്കി സന്തോഷിക്കുന്ന അവസ്ഥ നീ വരുത്തണേ തമ്പുരാനെ. അല്ലാ, ഞങ്ങളുടെ മക്കളാരെയും നീ വഴിപിഴപ്പിക്കല്ല റബ്ബേ. ഒരുപാട് പ്രവാസികൾ ഞങ്ങളുടെ മജ്‌ലിസിൽ പങ്കെടുക്കുന്നുണ്ട്. അല്ലാഹുവേ, ആ മജ്‌ലിസിൽ പങ്കെടുത്ത് പലരും ജോലി നഷ്ടപ്പെട്ടതും ജോലി ആവശ്യപ്പെട്ടുകൊണ്ട് പലരും റഹ്മാനെ ജോലി കിട്ടാൻ വേണ്ടി ദുആ ചെയ്യാൻ ഏൽപ്പിച്ചു. അല്ലാ, പെട്ടെന്ന് തന്നെ അവരുടെ ആ പ്രയാസങ്ങൾ മാറ്റിക്കൊടുക്കണേ അല്ലാ. ജീവിതത്തിന്റെ രണ്ടറ്റം കൊണ്ട് മുട്ടിക്കാൻ വേണ്ടി ഓടി നടക്കുന്നവരാണ്. അവരെ നീ ഒരിക്കലും ഒരു മേഖലയിലും പരാജയപ്പെടുത്തല്ല റബ്ബേ. പെട്ടെന്ന് തന്നെ, എത്രയും പെട്ടെന്ന് തന്നെ റബ്ബേ, അവർക്ക് നീ അവരുടെ ജോലികളിൽ അവർക്ക് അനുയോജ്യമായ തൊഴിലുകൾ അടുപ്പിച്ചു കൊടുക്കണേ അല്ലാ. തടസ്സങ്ങൾ, കണ്ണേറുകൾ, സിഹറുകൾ, പ്രാക്കുദോഷങ്ങൾ എല്ലാം തട്ടി നീക്കണേ റഹ്മാനെ. വിസാടിച്ചു കിട്ടാത്ത പ്രയാസപ്പെടുന്നവർക്ക് ആ പ്രയാസം പെട്ടെന്ന് മാറ്റിക്കൊടുക്കണേ അല്ലാ. അല്ലാഹുവേ, നീ മാറ്റിക്കൊടുക്കണേ അല്ലാ. പടച്ച തമ്പുരാനെ റഹ്മാനെ, ഞങ്ങളുടെ വീടുകളിൽ ബറക്കത്തും ഐശ്വര്യങ്ങളും നൽകണേ അല്ലാ. ഞങ്ങളുടെ കച്ചവടങ്ങളിൽ ബറക്കത്ത് നൽകണേ അല്ലാ. ഞങ്ങളുടെ കൃഷികളിൽ ബറക്കത്ത് ചൊരിയണേ അല്ലാ. ഞങ്ങളുടെ വാഹനങ്ങളിൽ ബറക്കത്ത് ചൊരിയണേ അല്ലാ. ഞങ്ങളുടെ കടമുറികളിൽ റഹ്മാനെ റഹ്മത്ത് ചെയ്യണേ അല്ലാ. അല്ലാഹുവേ, വീടും പറമ്പും കച്ചവടത്തിനിട്ടേക്കുന്നവർക്ക് നീ കച്ചവടമാക്കി കൊടുക്കണേ അല്ലാ. അല്ലാ, വാടകയ്ക്കിട്ടേക്കുന്നവർക്ക് വാടകക്കാരവരിലേക്ക് നീ അടുപ്പിച്ചു കൊടുക്കണേ റബ്ബേ. അല്ലാഹുവേ, ഞങ്ങളുടെ മക്കളുടെ പരീക്ഷകളിൽ ഉന്നത വിജയം നൽകണേ അല്ലാ. അല്ലാഹുവേ, കടങ്ങളൊക്കെ വീട്ടിത്തരണേ അല്ലാ. സ്വാലിഹീങ്ങളായ മക്കളെ നൽകണേ അല്ലാ. അല്ലാഹുവേ, നല്ല ഭവനങ്ങൾ നൽകണേ അല്ലാ. നല്ല വാഹനങ്ങൾ നൽകണേ തമ്പുരാനെ. അനുയോജ്യരായ ഇണകളെ നീ വിവാഹപ്രായമെത്തിയവർക്ക് നീ എത്തിച്ചു കൊടുക്കണേ അല്ലാ. അടുപ്പിച്ചു കൊടുക്കണേ റഹ്മാനെ. പടച്ച തമ്പുരാനെ, ഞങ്ങളുടെ പ്രാർത്ഥനകളെ നീ തട്ടിക്കളയല്ല റബ്ബേ. അല്ലാഹുവേ, കണ്ണേറുകാരുടെ കണ്ണേറു, മാരണക്കാരുടെ മാരണം, മുഫ്തിനീങ്ങളുടെ ഫിത്ന, അസൂയാലുക്കളുടെ അസൂയ, ചതിയന്മാരുടെ ചതി, അഹങ്കാരികളുടെ അഹങ്കാരത്തെ തൊട്ടൊക്കെ ഞങ്ങളെ കാത്തുരക്ഷിക്കണേ അല്ലാ. അല്ലാഹുവേ, പടച്ച തമ്പുരാനെ, എല്ലാവിധേനയും ഖൈറും ബറക്കത്തുകളും ജീവിതത്തിൽ നൽകണേ അല്ലാ. ഒരുപാട് ആവശ്യങ്ങൾ പറയാനുണ്ട്. ഇന്നലെ ഒരു സഹോദരി, 2-3 ദിവസങ്ങളായി ഒരു സഹോദരി, അവരുടെ ഉമ്മയ്ക്ക് കേൾവി ശക്തി കുറവാണ്, അതൊന്ന് തിരികെ കിട്ടണമല്ലാ. അതിൻ്റെ തടസ്സങ്ങൾ മാറ്റിക്കൊടുക്ക് റബ്ബേ. പെട്ടെന്ന് തന്നെ പൂർണ്ണപൂർവോപരി അവർക്ക് കേൾവി ശക്തി നൽകണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, പടച്ച തമ്പുരാനെ, ഞങ്ങളുടെ മജ്‌ലിസിനെ നീ സ്വീകരിക്കണേ അല്ലാ. നീ തട്ടിക്കളയല്ല അല്ലാ, നീ സ്വീകരിക്കണേ റഹ്മാനെ. ആമീൻ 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 ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ. വൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ. സല്ലല്ലാഹു അലാ മുഹമ്മദ് സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം. സല്ലല്ലാഹു അലാ മുഹമ്മദ് സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം. اللهم صل على سيدنا محمد والآل أهل البيت سلم. صل على جميع الأنبياء والمرسلين.